تے ویور، میں ڄموں پٹݨ آیا ٻیٹھا ہاں۔ تے لیکن اتے چڑھیا ٻیٹھا ہاں۔ پر گھاہ شاہ کپ کپ تے روٹی شوٹی کھا تے منہ ہتھ دھو تے ہݨ فارغ تھی تے آیا۔ تے ٻیٹھے سے، حالی ٻاہر ٻیٹھا میں۔ تے اڄ موسم بڑا پیارا بݨیا کھڑے تے سارا ݙینہہ اڄ چھاں بݨی کھڑی ہے۔ اے ݙیکھ گھنو، تساں آپ ݙیکھ گھنو ویور، سارا ݙینہہ اڄ ایویں چھاں بݨی کھڑی رہ ڳئی ہے۔ اے ݙیکھ گھنو۔ تے ویور، ماشاءاللہ اڄ ککر بچا کھڑے۔ اے سائیڈ والا ککر جیڑھا نا سارا ہی ترٹ ڳئے۔ تے اے سائیڈ والا وݙا ککر اے بچا کھڑے، اے سائیڈ والا ٹوٹ ڳئے۔ تے ماشاءاللہ اتوں دی ݙیکھو سارا ݙینہہ ایویں رہ ڳئے، موسم بہت خوبصورت ہے۔ پر میں آیا کھڑا اپݨے گھر، تے میں کیہا نا گھروں دا چکر لا آواں، سارا ݙینہہ جیڑھا نا کائنی آیا گھر، تے اڄ میں کیہا گھروں چکر وی لا آواں۔ تے میں ہݨ اپݨے گھر آیا کھڑا۔ ویور، میں آیا تاں دکان توں کھیر گھنݨ، تے کھیر گھن گھدے۔ تے ہݨ واپس ویندا پئے سے اپݨے گھر۔ تے اے وے چک تے ݙوجھی سائیڈ دی سڑک ہے۔ تے میں ہݨ کھیر گھن کے تے واپس ولیا وینداں۔ اور اے گھنو کھیر گھدی ودا ہاں تے واپس ویندا پیا ہݨ۔ اے چک دی میں ݙوجھی سائیڈ ہے۔ تے ہݨ واپس ولیا وینداں۔ ویور، میں تہاکوں آکھیا ہم نا، ساݙے پاسے ہک ݙینہہ بارش تھیوے تاں اتھاں کچڑ ٻہوں زیادہ ہوندی ہے۔ ہیں وجہ توں جیڑھا نا موٹر سائیکل تے اتھوں کوئی وݙی چیز نہیں لنگھ سڳدی، گارا جی نا کاپے۔ تے ویور، میں ویندا پیا نہر تے پاݨی بھرݨ، تے شینہہ وی لہہ چکے ہے تے سوجھلا فل ختم تھی ڳئے۔ ہاں، چوکھے نہیں گھنو۔ ٹھیک ہے سائیں۔ ویڈیو تو اتنا نہیں رہی ہوں۔ پر جمعے the time تھی ڳیا تے میں جمعہ پڑھ گھناں۔ مسیت تے ٹائم تھیوݨ والا ہے، تقریباً 20 منٹ، 25 منٹ پئے ہن۔ میں ڄلدا پیا ہاں مسیت جمعہ پڑھݨ۔ ڄلدا پیا ہاں مسیت وچ۔ میں خانپور چلا ڳیا ہاں، خانپوروں تقریباً میرے خیال وچ 10، 12 ݙینہہ لا تے آیا تے اتھوں میرا موبائل کجھ میرے کوں آپ کوں طبیعت خراب ہئی۔ تے ہݨ انشاءاللہ ڈیلی ولاگ ݙیندا رہسوں۔ تے امید کرنا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔